وبركاته. اليوم جيناكم يعني في اليوم فيديو يعني جديد من شرح لعبة Clash of Clans Royale. ثاني شي راح ندرب حسابات Clash of Clans Plus. ثاني شي راح ندخل على برنامج يهكر لعبة Clash of Clans، لو جيب Clash of Clans Plus بلاش. ثاني شي راح اجيب لك هاي Clash of Clans، يعني كلش لو تختار غير. ثاني شي انا ما راح اسوي لك ايش، اكتب هاي حجمه، راح يطلع لي اول واحد، راح يروح عليه. عندي ميلات يعني العاب برامج جيميلات Clash of Clans بلاش. ثاني شي راح يطلع لك الجيميلات مال Clash of Clans، يعني Clash قرية Town Hall 9، تقدر تبوقها قرية أرقام قرية تعليقات. واو، هاي ثاني شي انظم. يعني صارت كلمة سر بعض هذا الجيميل الايميل سهل. ابقى على الحساب الدقيقة جزء انفصل النت. ماشي، ندخل على راح اسوي راح هكر الجيميل، راح ادوس نسخ، يعني راح اشوف الجيميل القارئ. الف مبروك عليك يا با، مبروك عليك. يعني راح يدخل على الالكتروني. بس دقيقة راح يصير الايميل، بس هسه راح يتهكر عندي الجيميل والحساب و جيميل مالي في الدقيقة. هذا ما ادري باليوم، يعني يجي قاعد يطلع لك، يعني كسار راح هو يدخل عليه كسار يطلع منه. سوى قال لازم يلعب بيه، جوز قاعد يلعب بيه هو هسه. انا ما افتهمت من السالفة مالتي. اي والله بقى يطلع منها، عجيب من يطلع منها بقى. يعني هو جيميل. تشوفون بقى جيميل والكلمة السر. هلا بقى يتعلقون على القريات بقى هيك توزيع قريات ببلاش، يعني بقى كده يعلقون يعني قريات Clash of Clans ببلاش. بقى هيك الايميلات جيميلات بقى يعني ببلاش لكم كلكم هذا الجيميل، يعني بس اشتركوا بالقناة، والله أنا أجيب لكم أنواع القناة Clash of Clans. لازم تشتركون بالقناة، يلا اديكم قناة ببلاش، لازم اشتراك بالقناة، اشترك بالقناة مالتك. هيطلع ولا لقاء مع جوان ولا لقاء.